جناب فلانے دا ناں لکھوا تے اپݨی پراپرٹی the rate ودھوا گھنے۔ تیݙا پلاٹ 50 لکھ دا تھی ونڄے تے اساں نبی دا ناں گھنوں، ساݙا پلاٹ 10 لکھ دا رہ ونڄے۔ اے کیوں تھی سڳدے بھئی؟ تے توں آیا نہ در تے، اور کیوں بدنصیبا؟ ہزاراں رنگاں وچ رنگیندے محمد، اے خود بھیک دیں اور خود کہیں میرے منگتے کا بھلا ہو۔ ساݙے آقا تے اتنے کریم ہن، ݙیندے وی ہن، نال دعاواں وی ݙیندے ہن، تیݙا بھلا ہووے، منگݨ دا ہے۔ ایہو سمجھ کوئی ہے؟ کوئی ہے کائنات ہے؟ بجی کوں آکھو یار، آ کے آؤ بھئی گھن ونڄو، ول گھن آؤ، ول دعاواں وی ݙیو، یار تیݙا بھلا ہووے، توں منگݨ دا ہے۔ اساں حضور دا دروازہ چھوڑ تے تاں ہی برباد تھیندے پئے ہیں، تاں ہی ذلت دا شکار ہے۔ پوری دنیا دے اندر مسلمان لٹیندے پئے ہیں۔ 19 لکھ مسلمان بے گھر ہن فلسطین دے اندر۔ 1 لکھ دے قریب مسلمان زخمی ہن، 50,000 دے قریب مسلمان شہید ہن، 20,000 دے قریب نجات چھوٹے چھوٹے بچے شہید ہن، نکے نکے ٻال دودھ پیندے کٹیجے پئن، کہیں دے لتاں کٹیجیاں پئن، کہیں دی گردن کٹیج ڳئی، کہیں دے پھیپھڑے نکلے پئن، کئی جناب جسم دے سارے اعضاء کٹیج ڳئے، پیو چئی ودے اور خوش وی تھیا ودے، یا اللہ شکر ہے میں شہید دا پیو ہاں۔ اے تاں دعویدار ہن سارے غلام رسول، میں موت بھی قبول ہے سبیلا پیندن سارے دا۔ اساں تاں مسلمان ہیں، اگر اساں غور کروں، ساݙا سال دا اینڈ we قربانی ہوندے تے سال دی شروعات وی قربانی کیتی۔ اسلام تے ہے قربانی دا ناں۔ اساں تے جناب کݙاں دین دے ناں تے کݙاں چن وی نہیں کھادے تے ڳالھیں کریندے ہیں دین کوں۔ منافقت ساݙے اندر اتنی بھری ہوئی ہے، اتنی بھری ہوئی ہے، اساں مسلمان اکھاوݨ دے لائق ہی کائنی سے۔ ہاں، سچی ڳالھ ہے، لوگ اتھاں ٻہہ تے دعوے کریندے، غلامی رسول میں موت بھی قبول ہے، ٻاہر نکل تے ونڄ ݙیکھن عمران خان زندہ باد۔ اے منافقت دی ربیت ہے۔ بھئی کمینے اتھاں ہی عمران خان لا، ٻاہر ونڄ پتہ لڳے توں ݙیکھ جو بݨے۔ اساں اتھاں وی لینے لبیک، جیل وچ ونڄوں تاں وی لینے لبیک، ہتھکڑی لڳ ونڄے تاں وی آکھنے لبیک، پرچہ تھی ونڄے، ڈالا آ ونڄے، ول وی آکھنے لبیک۔ اساں منافقت تے رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک۔ شاکر شجاع آبادی آکھیندے، پڑھوں رحمان دا کلمہ، بݨوں شیطان دے بندے، منافق توں تاں بہتر ہے کہ کافر ناں رکھا چھوڑو۔ او آہدے بہتر ہے کہ توں رحمان دا کلمہ پڑھدے وے، رب کوں سجدے کریندے وے، ٻاہر ونڄ تے شیطان دے نعرے لیندے وے، چنڳی ڳالھ ہے، منافقت نہ کرو، کافر تھی ونڄو۔ کافر کوں گھٹ عذاب ہوسی، منافق کوں ویسے پئے ونڄو، پئے ونڄو۔ میں آکھیا پیسے تساں، میں جنہاں دی ڳالھ کرے نا، پیسے بڑے ݙینے۔ ہے نہیں، پوری کائنات دے مالک او ہے۔ ہاں، اے دنیا دا ہے ہی کچھ ہے نا۔ اے ساݙے کول ہک بندہ آ ڳیا نون لیگ والا۔ آکھے سئیں ساݙی پارٹی نال فلانے علاقے سپورٹ کرو چا۔ صحیح، میں آکھیا کیا ݙیسیں؟ میں آکھیا کیا ݙیسیں؟ تیݙی اوقات کیا ہے؟ میں آکھیا زیادہ زیادہ ایکڑ، 2 ایکڑ مربع، ایں کنوں زیادہ تیݙی اوقات کائنی۔ میں آکھیا آ میݙی پارٹی نال کھڑا تھی، تیکوں میں ݙسینا۔ آکھے شاہ صاحب کیا ݙیسو؟ میں آکھیا اے آسمان ݙیہدا میں، نظر آندی ہے کتھاں؟ آکھے بس نظر ویندی ہے، پتہ کائنی کتنی، فاصلہ کتنا ہے۔ میں آکھیا آسمان تے زمین دے درمیان جتنا فاصلہ ہے، تیکوں اتنی جنت وچ جگہ گھن ݙیساں۔ آکھے کیویں؟ میں آکھیا حضور نے فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، اے پڑھ تے تیکوں اللہ زمین و آسمان وچ جتنی جگہ ہے اتنی جگہ۔ ہاں، اے کائنی کہ پڑھ تے کھڑا ایمان نال تھی، ول نہیں ملنی۔ اے کوئی مت سمجھے کہ جناب، میں تیکوں حدیث سݨیندا پیا، ہݨ حدیث سݨو۔ اے تاں ڳالھ ہے نا عمران دی، نواز دی، زرداری دی۔ حضور کول آئے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، تورات دے کجھ صفحے چا آئے۔ کیندے اتے نازل تھئی ہے؟ موسیٰ علیہ السلام اتے۔ یہودیاں دی، یہودیاں کول ہے نا تورات ہے، یہودی۔ اور یہودیاں کنوں کجھ صفحے گھن تے آئے، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ چ آ ڳئے۔ حضور کول آئے تے آکھن، یا رسول اللہ، اڄ تاں سئیں میں تورات دے صفحے گھن آیا، تیکوں اڄ پڑھ تے نہ سݨاواں؟ اے تاں رب دی کتاب ہے۔ سئیں کیندی کتاب ہے؟ تورات کیندی ہے؟ ہݨ فاروق اعظم حضور دے اڳوں کیا پڑھدے ٻیٹھن؟ تورات۔ حضور کوں جلال آ ڳیا۔ حضور کوں کیا آ ڳیا؟ حضور دے چہرے دا رنگ بدل ڳیا۔ حضور دے چہرے دا رنگ سرخ تھی ڳیا، جلال آ ڳیا۔ پڑھدے تے تورات ٻیٹھے ہن۔ اڄ لوگ آکھدے نا، سئیں، سئیں، ݙیکھو سئیں، کلمہ تاں پڑھدے ہن۔ میں کہ خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ زبانی کلامی تساں جناب آکھیو نا، اندروں تساں کہہ رہے مسلمان، تہاݙے اندر منافقت وڑی ہوئی ہے، اے تاں ڳالھ ہی کیا ہے؟ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ۔ اللہ تعالیٰ قرآن فرمیندے، پہلا سپارہ ہے، اللہ فرمیندے، پہلے سپارے دا ݙوجھا رکوع ہے۔ اللہ فرمیندے، میرے حبیب، منافق دی نشانی ہے، مومناں نال ٻہندے، اکھیندے میں وی عاشق ہاں۔ اے منافق دی نشانی کیا ہے؟ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا۔ کہسی، اوئے میں وی ایمان والا، اوئے میں وی تیرے نال ہاں، اوئے میں وی لبیک والا۔ وَإِذَا خَلَوْا إِلَىٰ شَيَاطِينِهِمْ، میرے حبیب، جو شیطاناں کوں ونڄ تے ملدن، خلوت اختیار کریندن، اپݨے دشمناں نال، دین دشمناں نال ونڄ ملدن، اللہ رسول دے دشمناں نال، انہاں شیطان نال ونڄ ٻہندن۔ ول کیا آکھن؟ آکھن، قَالُوا إِنَّا مَعَكُمْ، او میاں اساں تہاݙے نال ہیں، إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ، او عاشق رسول مومن نال لبیک کرݨ نال مذاق کریندے ودے اساں۔ اے منافق دی نشانی اللہ قرآن وچ بیان کیتی ہے۔ اے تاں ساری تاں ڳالھ ہی کائنی۔ اے شاگرد شیدے آبادی وی آہدے، آہدے رب کوں سجدے کر تے ٻاہر نکل تے منافقت نہ کرو، منافق کنوں چنڳا ہے کافر تھی ونڄو، کافر کوں گھٹ عذاب ہے، منافق کوں زیادہ عذاب ہے۔ إِنَّ الْمُنَافِقِينَ فِي الدَّرْكِ الْأَسْفَلِ مِنَ النَّارِ، قرآن دی نص ہے، اللہ فرمیندے جہنم دے سب توں تلویں گڑھے وچ منافق ہوسی۔ سب توں زیادہ عذاب اللہ آکھے منافق کوں ہوسی، کافر کوں گھٹ عذاب ہوسی۔ ایں وجہ توں کم از کم کلمہ نبی دا پڑھی ودے وے، ول وفا وی کرو۔ سیدنا فاروق اعظم تورات پڑھݨ پئے، پڑھونے تے حضور دے چہرے اتے جلال آ ڳیا، حضور دا رنگ مبارک بدل ڳیا، سرخ مبارک، سرخ رنگ تھی ڳیا حضور دا۔ سیدنا فاروق اعظم کوں نا، سیدنا صدیق اکبر نے ٻانہہ کنوں پکڑ تے آکھا، فاروق، فاروق، حضور کوں تاں ݙیکھ، اے کیا کریندا ٻیٹھے، ݙیکھ تاں سہی۔ سیدنا فاروق اعظم ݙٹھا، سمجھ ڳئے بھئی میں تورات پڑھدا پیاں، ہیں تورات دی وجہ توں حضور جلال اچ آ ڳیا۔ ہیں تورات پڑھݨ دی وجہ توں حضور جلال۔ آپ نے فوراً تورات دے صفحے رکھ ݙتے، رکھ تے آکھنے، یا رسول اللہ، میں رب دے ہک ہووݨ، تہاݙا رب دے محبوب ہووݨ تے اسلام دے دین ہووݨ تے راضی ہاں۔ جے ویلے اے آکھو نا بھئی حضور میں ہݨ تورات نہ پڑھساں، میں موسیٰ علیہ السلام والے پاسے نہ ویساں، حضور میں تہاݙے تے راضی ہاں، رب تے راضی ہاں، اسلام جیڑھا تساں دین گھن آئے اوندے تے راضی ہاں۔ حضور دے چہرے دا جلال ختم تھی ڳیا، رنگ بدل ڳیا، حضور خوش تھی ڳئے۔ میرے آقا نے جیڑھا او جملہ ارشاد فرمایا، یاد رکھے۔ اے تساں مت سمجھائے کہ تساں دنیا داراں دی محبتاں حضور دی محبت دے مقابلے پالی ودے وے، تساں سمجھدے وے اساں چھٹ ویسوں۔ حضور نے پتہ ہے فاروق اعظم کوں کیا آکھا؟ حضور نے فرمایا، فاروق، اڄ اگر موسیٰ علیہ السلام وی آ ونڄن، کون آ ونڄن؟ موسیٰ علیہ السلام وی آ ونڄن، ہݨ تساں میکوں چھوڑ تے، قرآن کوں چھوڑ تے، اسلام کوں چھوڑ تے، موسیٰ دے پچھے کھڑے تھی ڳئے ہوئے تے تساں گمراہ تھی ویسو۔ اے کیندا فرمان ہے؟ امام الانبیاء دا فرمان ہے کہ حضور دے قرآن تے اسلام دے مقابلے اگر موسیٰ وی آ ونڄن تے کوئی حضور کوں، قرآن کوں، اسلام کوں چھوڑ تے موسیٰ نال کھڑا تھی ڳیا، او برباد تھی ویسی۔ تے جیڑھا حضور کوں چھوڑ تے، حضور دے قرآن کوں چھوڑ تے، اسلام دے نظام کوں چھوڑ تے، ان جناب ظالماں، شرابیاں، سود خوراں، ظالماں تے دین دشمناں دے نال کھڑا تھی ڳیا، ݙسو او بچ ویسی؟ اساں کیا، حضور نے تاں موسیٰ علیہ السلام دے نال کھڑا تھیوݨ والے کوں آکھے کہ او گمراہ تھی ویسی، جیڑھا عمران نواز زرداری نال کھڑا تھی ڳیا، او بچ ویسی؟ کیڑھی اساں محبتاں پالی ودے ہیں، محبت؟ ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ۔ اللہ فرمیندے، میں کہیں وی مسلمان دے سینے اچ ݙو دل کائنی بݨائے، دل ہک بݨائے، او دل اپݨے نبی واسطے بݨائے۔ اے کائنی جو ایݙے نبی دی محبت، ایݙے غیراں دی محبت، دل اچ محبت صرف مصطفیٰ دی، اور جیڑھا حضور دا ہے، ساݙے سر دا تاج ہے۔ ہاں، حضور دا جیڑھا غلام ہے، او بھاویں کوئی موچی ہے، او غریب ہے، او جناب ریڑھی والا ہے، او جناب کوئی وی شے مزدور ہے، اگر حضور دا غلام ہے، اساں اوندی جتی وی سر اتے رکھݨ واسطے تیار ہیں۔ شرط حضور دی غلامی ہے، اگر حضور دا نہیں، بس ساݙا نہیں تھی سکدا۔ حضور ݙسو ہاں سائیں، قرآن دے اندر اللہ تعالیٰ قرآن ارشاد فرمائے، ومن لم یحکم بما انزل اللہ، اے ہݨ سیدنا ابراہیم علیہ السلام دا ذکر کیتے نا سائیں، اے مہینہ وی قربانی دا موقع شروع تھی ڳیا۔ اچھا ݙسو ہاں، اساں منبر رسول تے ٻہہ تے حکمران دے خلاف ڳالھ کروں، او حکمران عمران دی صورت اچ ہووے، نواز دی ہووے، زرداری دی ہووے، پرویز الہی دی ہووے، کہیں دین دشمن دی صورت اچ ہووے، اساں اوندے خلاف ڳالھ کروں چا، لوگ کیا آکھن، مولوی صاحب تے شاہ صاحب کیا تھی ڳئے؟ سیاسی۔ کیا کہن؟ اے میں تہاݙے منہ چوں تاں میں وی اکھیندے جو تساں ہی ہو۔ نہیں تاں میں آکھاں، میں آکھاں جو تساں منو نہ، تساں خود آکھدے جو مولوی کیا تھی ڳئے۔ اچھا، حکمراناں دے خلاف ڳالھ کرݨ کیا ہے؟ سیاست۔ نمرود کیا ہے؟ بادشاہ ہئی، حکمران ہئی، علاقے دی ہک حکمرانی بݨائی ٻیٹھا ہئی نا، اپݨے آپ کوں خدا آکھیندا ہئی۔ اے پاکستان دے جیڑھے حکمران ٻیٹھے نے، اساں انہاں نال ٻیٹھے ہیں، اے آکھیندن کہ پاکستان دے خدا اساں ہیں۔ اے اپݨے منہ آکھیندن۔ ہاں، آکھیندن، ساکوں آکھیندن۔ جے ویلے پکڑدے ویندے نے تے ݙیکھݨ وی اساں جو چاہسوں تھیسی، میں کہ تساں چاہسو او کائنا تھیسی، وما تشاءون الا ان یشاء اللہ، تھیسی او جو رب چاہسی۔ ساݙا ایمان ہے، یقین ہے رب اتے۔ اگر سائیں منبر اتے ٻہہ تے پڑھوں آکھوں، حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولیٰ ونعم النصیر، یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اے پڑھ تے تقریر مکے، ٻاہر ونڄ تے نکل تے آکھوں، یار فوج کائنا آوݨ ݙیسی۔ مولویاں کوں تاں سب جیڑھا نا یار، اسٹیبلشمنٹ اڳے نہ آوݨ ݙیسی۔ میں کہ مرد منبر اتے کیوں پڑھائی، حسبنا اللہ، اللہ کافی ہے، ول فوج۔ جب مسلمان ہے تو علامہ اقبال کہندے، نظر اللہ پہ رکھتا ہے مسلمان غیور، موت کیا شے ہے فقط عالم معنیٰ کا سفر، ان شہیدوں کی دیت اہل کلیسا سے نہ مانگ، قدر و قیمت میں ہے جن کا خون حرم سے بڑھ کر۔ آہ اے مرد مسلمان کیا تجھے یاد نہیں، حرف لا تدع مع اللہ الٰہا آخر۔ اقبال کہندے مسلمان صرف اللہ رسول اتے نظر رکھدے۔ اوندی نظر اللہ رسول، ساݙی نظر وی اللہ رسول اتے۔ کہیں دے چاوݨ نال اساں کہیں کوں طاقتور کائنی سے بݨیندے۔ اساں لبیک آلے کہیں کوں طاقتور کائنی سے بݨیندے۔ اساں کہیں اسٹیبلشمنٹ، امریکہ دی سپر